جي ناظرين خبر آهي ڪرمپور مان ڪرمپور مين بازار گردوارا صاحب محلي مان نامعلوم چورن پاران اميش عرف ببلو ڪمار لنڊ جي ڪريانا دڪان مان چوري جي ڪوشش ٽن تالن مان ٻه تالا ٽوڙي ٽئين تالي کي ٽوڙڻ جي ڪوشش ۾ شهرين جي سجاڳ ٿيڻ تي جوابدار سامان چوري ڪرڻ بنا فرار ٿي ويا واقعي جو پوليس کي اطلاع پوليس ٿاڻي تائين محدود. جڏهن ته آخر ۾ ياد رهي ته ڪرمپور شهر ۾ هڪ رات ۾ ٽي چوري جا واقعا پيش آيا آهن. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي ويب نيوز ڪرمپور.